سلام سلام فتواتن كورانن أمر العالم تركو نيشانا لي بيتسال كيف تخانون كل سلام እግዚአብሔር ይመስገን بوغني سلامي نسخاتكم ون ببزلهم هو سلامكم بزح ترف كللي بعثتم ولا تسفعيه انكم عدما نوشانا لي بسلام مزاقوم نيرو معنتي فيديو نازخون كعا بطعمي زحقس فيديو يكسر لكم نسون تأيو نزل دمو دقع بيتواي معاري واغا نيجازا مسرحي بدعمنا أنو سيزلو انكو عدد سالكو مالتيو سلازي حانت بحانتي كاب سميتو جميرنا حد برز ببي عبيتون ببن اسوتو مالتي كاب شومنتس كعاسة خلطة زلو خنقرأكم إياه حزا مالتي حاشوا كاوخ عزازر ناي ستاف ناي شبو ناي مسمار ناي قرقورو ناي امني كل نقرأكم إياه سكعبي لفزامة تختاتلو نشانا لي حدش تسخونكم سابسكرايب نبرا زخونكم كعاد لايك شر بمقبار نختبرتها تعني بتحتنا يلاو لايك شر نتقور لي كابل بنا مسكن كيا سنة زانحيت سنة مكتتال أنا كبرات حواتي إقرا من قدنا رمو حد كومينت استزحف لي نملسكو كخيرية ومعناتو مجرشان نقرا كومينت واقع حنت حفتيكم زيكت في الزحيفات اللي نيرا ناتي تسريتو ايو كم تحفتنا زبالتو كساب شو من تميت شحلو على كساب شو من تميت شح ألني كجمرني دو كتأنح نعيلة ملسلي إنا كرت حاتي أنا بس حين جزء مسرح ندي سرحني رقر محزي كل سنة كن بقى حد ناكل تخلاص كن دي أخذ الناس اللي استخلاص نيميت نروع ناكل تميت كار نيميت عشر خمسين كار نيميت كار بس حتى إذا تنزل لنا تي تمساس على زخون حتى بس حس زحف اللي زحفية قدما حزين نيميت نروع عن كار ناي سرت بتشائل تضيع الناس ويكع نيميت نروع عن كار ناي مهد مش تسر يضيع الناس يصرح عندي كمسرح قدما مش دقع بيت فاي معري لو ما عند حزي عاوسة من الصراحة وقت على سمك عبزي خالي سوي حتى سلازي بتركة قام دمو كسر حيخلن ينا كله تتحت نزلكم يصير حياة فيديونا نافتنا هيك المحزن ملسي لكم فيديوهاتي كتري وتخليهم جن لو ما عندك شو ما انت ميتش حي أحلى ننزل شو ما انت ميتش حتى بيغيو كذاك دقع بيتوا أي تفرحوا مجمرتها أحد حزي مع الساعات يحسر مع الساعات يخبر نزل أسنعكم مفتزح حسروا له ساعات أحدكم ناقزيهم كتسلاسل تخليهمنا شو ما انت ميتش أجميرو كود أي خلن مالتي جميركم مسك تتأنا أي تخلين قدما كجمركم يخليو شمان تميت شبت عم بزحيو حشوات أزر تندينو بزحنا قالوا يزج جمامركمنا شمان تميت شح بدن بيزا جمر كفز أمكن أي خلنا كأو حد نقدر كلكم زفتو جزاء تسرح إذا حاسكم كاف كرمتي أتجمر حشوا فتيخم زاليكم أمنا حسا أو حملة إذا حسر حاجة حسر لكم كي تصبيو ولا نحرنا عم تسرحوا أكرمت خرمتي إخم حشوات ورزلهم سميتو عني أو عيات حسر لكم إياه سلازين بتركة قام أنتن كي يخون دقعبت وي معري من سنالكم فيديوهاتي كتر إيوه تخليهم سلازين بو مسار دما كتسرحوا تخليهم مالتيهم عاوزي كعني ويني حفتي تنكر رأيكم وبس بيتنا عن كاري سيرفيس كذا كاب سرت كسافينشنج كندي جنزو يود بيزا خمال سلك زبية حزي زافيدي زي عند حرة زي ساري حياة سب نمتى زي تملس اللي تايت خرع تايت الدالو قال إزلك أنا رجع بيت وين معري قدام هناكر أنا كلكم زفوتو جزا مسرحي كندوزي تباهيلو أي قمة حزي نذلنا أورحي تايننا حزي حملة حملة زي العراقاز نعنا كندوزي يود انتيلا نسخاتكم أورح نحاسويك أورح مسكر مسرحي حمقوت واقع يأنس ويوسخ لزغانا نجزا مسرحي كندوزي تباهيلو أي قمة جن كم تعزبلكو خو ما قدمكم تزاد اللي زاد اللح نجارات نعمنت كمني تندينو شوات أزر بلو إزي تايز بحال إمني كل جزازيكم تزانيكم ناوش تفنيشن بصح أي خبر نياتو ناوش تفنيشن ككم عمق أيو ككم كلت كاين عمنت حزي قديتها سيراميك ناي مقباري ولكمن قديتها زي كورنيس رو بورجو ناي مقباري ولكم ببع عمقكم إيكم تنوروا ببدعم كان دحرج أني أقوم كعني بقى دخي من إن تحت داخل كل مالتي نرجع بيت وين معري حصر بزولة ناي جزا مسرحي تقحط لك كندي بياجو كندي زازار كندي امني كندي سمين تقلا تزنعت خلاحن جنزب كندي زي توهايلو اي قمتن مالتينا حفشاو قن انا بزح انا بزي نجزا مسرحي كزنعو خلو يكعكسر خلو انا اذا استوهل اللم زود نبرت زود جنزب زفلت قن انا افد منبر عافي لا كذا بزح اخوانا جن فيلا كذا هدم كذا
ቪላ ገዛ ስለዝቃለል ናይ ትህድም 3 ሚልዮን ይውድ እንተልናዮ 3 ሚልዮን ዝወደ ገዛ ተኮይኑ ብቪላ ከዓኒ እስካብ 2.5 2 ሚልዮን ክውድ ይኽእል ማለት ህድምና ቪላ ኣብ ብረት ይንበር ኣብ ብረትና ስሚንቶ ሓሸዋ ፀፃሪ ይንበር ያው እዩ ሰራሚክ ግበሮ እዩ ማዕፆ ግበሮ እዩ ቦሎፎን ግበሮ እዩ መስትያት ግበሮ እዩ ያው እዩ ማለት እዩ ናይ 500,000 ገለ ወይ ናይ 1 ሚልዮን ልዩነት ተሃለወ እዩ እና ፍራት ሓወተይ ታ ቪድዮ ክትነውሐኩም ናይ ሎማዓንቲ ቪድዮ ክንከይድ ከለና ብዋጋ ተንዲኖ ክንጀምር ኢና ማለት እዩ ተንዲኖ ክንደይ እንሆን ዝብል ሎማዓንቲ ዕለት ሓሙስ ሓምለ 9 ወይ ከዓ ጁላይ 16 እዩ ዝኸውን ዘሎ እና በበዓል 8 ክንጅምር ከለና ብረት ማለት እዩ በዓል 8 ኣብዚ ሕዚ ግዜ 1250 እንሆን 50 ቅርሺ ናይ 100 ቅርሺ ቅናሽ ገይሩኒሆ ካብኡ ከዓኒ በዓል 10 ኢና ክንርኢ በዓል 10 ተንዲኖ ናይ ቱርኪ እየ ዝብለኩም ዘለኹ ተቀዳማይ በዓል 10 1600 በፂሕኒሆ በዓል 12 ከዓኒ 2250 በፂሕኒሆ ማለት እዩ ካብኡ በዓል 14 ከዓኒ 3000 ቅርሺ 14 ወሲኻ እንሃ 16 ከዓ 3750 ማለት እዩ እና ዋጋ ተንዲኖ ከምዚ ይመስል ገሊ ዝወሰኻልኒ ገሊ ከዓ ዝቐነሰልኒ ካብኡ ሽቦ ኢና ክንርኢ ሽቦ ንኪሎ 300 ቅርሺ ካብኡ ከዓኒ እስታፍ እዩ እስታፍ እውን ንኪሎ 300 ንኪሎ ስታፍ 350 ሚስማር እውን 350 ማለት እዩ ብበዝሕ ተኮይኑ ግን ብቸርሻር ተኮይኑ ንሽተን ክወስኸልኩም ይኽእል እዮም ግን ያ ብበዝሕ ናይ ገዛ መስርሕ ዝሕብልኩም ተወስሩ ተኮይንኩም ከምዚ ገይሮም ይሸጥልኩም ካብኡ ከዓኒ ሓሸዋ 65-66 ሽሕ ግን ተዓባይ ሲኖትራክ ዝለኩም ኣለኹ ቁራፅና ዘይተቆረፀ ኣለዋ እየን ታ ዘይተቆረፀት 16.7 ሜትር ኪዩብ ትሕዝ እስካብ 65-66 ሓሸዋ ፀፀር ደሞ ዝትሪእዎ ኣለኹም መህደሚ እስካብ 80,000 እዚ ናይ ብሎኬት ፀፀር 00 ዝበሃሉ ድኽም ዝበለ ብሎኬት መስርሕ ብቻ ዝኾነ እስኻኒ እስካብ 75,000 ማለት እዩ እምኒ ከከም ቦቱ እዩ ርሕቕ ዝበለ 48 ቀረባ ከዓኒ 40,000 ማለት እዩ ከምዚ ይመስል እንዮ ካብኡ ናፍቲ ፅቡቅ ዝሕጉስ ነገር ንሓልፍ ከለና ደሞ ናይ ስሚንቶ ነገር እዩ ስሚንቶ ብዙሕ ሰብ እዩ ዕበይዱ ብጣዕሚ ይኸቢሩ ነይሩ ይግረምኩም እስካብ 5,000 ቅርሺ በፂሑ ነይሩና ባይዘወይ ኣነ ኩሉ ግዜ ይብል እየ ስሚንቶ ናይ ውሽጢ ዓዲ ስለዝኾነ ኣብ ውሽጢ ዓዲ ብዝሒ ስለዝስራሕ እሞ ከዓኒ ናይ ውሽጢ ዓዲ ብቻ ዘይኮነስ ኣብ ትግራይ ኣፍታ ዓይኒ ትግራይ ዝኾነት መቐለና ስለዝስራሕ ወቕቱ እዩ እምበር ስሚንቶ ጎዲኡ ኣይጎድእን ከከም ወቕቱ እዩ እና ተረጋግዑ ስሚንቶ ትግዝኡ ኢለኩም ነይረ ስለዚ ኣብ ዓድዋ የኔኹም እስካብ 5,000 እስካብ 4,000 እስካብ 4,500 በፂሑ ነይሩ ማለት እዩ ግዜ ሪኢኹም ንሓንቲ ኩንታል ጉያ 5,000 ትበሃል ነይራ ሕዚ ግን መሰበ ስሚንቶ ስርሑ ጀሚሩ ስለ ዘሎ ቀኒሱ እያ ተባሂልኩም ኳዕደሰለኩም ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ግን ድሞ ወላ ይቐንስ ዳ እምበር ካብቲ 4,500 ካብቲ 5,000 ካብቲ 3,000 ገለን ይቐኒሱ እኒሄ እምበር ሓዚ እውን 2,500 እንዲኒሆ 2,500 እውን ሕሳን እዩ ማለት ኣይኮነን ገና ናብ 1,500 ናብ 1,300 ናብ 1,000 ቅርሺ እውን ክትወርድ ትኽእል እያና ክረምቲ ኩሉ ግዜ እቲ ማሽን ባዕሉ ብበዝሒ ኣይሰርሕን እና መሰበ ስሚንቶ ቋሪፅ ነይሩ ንዝተወሰነ ወርሓት ብምቁራፅ ድማ ከመይ ገይሩ ካቢሩ ነይሩ ሪኢኹሞ ሕዚ እውን ይጀምር ዳ እምበር ብበዝሒ ኣይሰርሕን ብጣዕሚ ፅቡቅ ሰርሕ መዓዝ እዩ ቀውዒ ኩሉ ሰብ ናብ ስርሑ እዩ ዝኸይድ በዝሒ ይጥቀምን እቲ ማሽን እውን በዝሒ እዩ ዘፍሪ ሽዑ ብጣዕሚ እያ ትሓስር እና 2,500 በፂሕ ክብለኩም ከለኹ ካብቲ 5,000-4,000 ዝነበሩ ብምቕናሱ ዳ ቀኒስ ለኩም ኣለኹ እምበር ሕዚ 2,500 ገዛ ስርሑ ማለት ይኩን ይኮነን ማለት እዩና ሕዚ 2,500 መፂሓ ንያ ዝረዝሮ ሸኳል ተልይኩም ዘይፀንሕ ዘይውዕል ዘይሓድር ተልዩ ቆንጆ እዩ ካብቲ ዝነበሩ ዋጋ ቀኒሱ እኒኦ ተዘይ ኮይኑ ግን ሓሸዋኹም ገዚእኹም ፀፀርኩም እምንኹም ገዚእኹም ኣዘጋጂኹም ሲሚንቶ ደግሞ ቀውዒ ገዚእኹም ገዛኹም መስራሕ ትበልፅ ማለት እያ ናተይ ሓሳብ ማለት እዩ ከም ናተይ ሓሳብ እና ናይ ሎማዓንቲ ቪድዮ ከምዚኣ ትመስል ነይራ ሓሳብ ሪኢኹም ኮሜንት ተጻሓፉለይ ካብ ቆርቆሮ ከዓኒ በብደረጃ እዩ ንኣብነት ፅላል ዝበሃል ኮይኑ 3 ዓይነት እንሆ ካብኡ ከዓኒ ፈረስ ዝበሃል እንሆ በብዓይነቱ ሕዚ ፈረስ ማለት እዩ እስካብ 1,350 እውን እንሆ
800 ونهو 770 ونهنا 3.75 كيلو زمزن نربع 15 كيلو ويكع ربع تقول لا اسكاو شحن 350 ألو كأوخ عني بسلام زبهال كعلو بتقدمي نسو دومو اسكاو شحن 400 ألو مالتيو تكنسو تمساس عليو كن نسو بندعي نايت فابريكا مرتو لي يفلتن كن زي فرس حز 395 شحن 350 سلام دومو ب 395 كينس بسم نايسم لينت بتاش 400 مالتينا كم درجة يو سكاو 800 700 كم درجة يو 3 كيلو زمزن له 3 كم تعزمزون سلازلو مالتيو سلازي كرات حواتي نيلو معنتي فيديونا زي أتمثلني راح سابريتهم كومنت صحف لي كيرز لكم نقرتها ليو ويك عني سخاتكم تقول اللي وخالي نقرتها ليو زي سرحلنا لكم كومنت صحف لي تخليهم مالتيو عبقت أري بدعاني دابو ماشننا ناي مكينة طحاني زبلكم ندوم اوكي شي كسرح لكم اياه كم እግዚአብሔር ፍቃድ ግን ደግሞ ምክንያቱም ስታት ክትሰርሕ ቪዲዮ ኦሮጽ እንልካ ብዙሕ ነገር እዩ እና እቲ ቻናል ወይ ከዓ እቲ ቪዲዮ ብዙሕ እንድሕር ዘይርአ ኮይንስ ከምዚ በቃ አላደን ተስፋ ናይ ምቑራጽ ዓይነቱ ብቻ ግን ብዙሕ ቫይራል ተዝወፀለይ ነይሩ ንሱ ይኮነን ካልእ እውን ምሰራሕ ኮ ነይረ ግን ቪድዮታተይ ብዙሕ ኣይረአን ንዕኡ እየ ድማ ማለት እዩ ስለዚ እዛ ቪድዮ እዚኣ ቢያንስ ልዕሊ 5000 እና ሓደ 500 ላይክ ተብፅሕኹምኒ ክሰርሐልኩም እየ ስለዚ ና 5000 ቪው እና ናብ 500 ላይክ ካው ይብዝሐልኩምን ኣብፅሑኒ ክሰርሐልኩም እየ ማለት እዩ ዓበይቲ ወይ ናብ ብጣዕሚ ንፈትወኩም ንኽብረኩም تركتان بيزاد نصود هاي أما برهاني وعد أدون عي عيسقو من يو إقري بزي بأخي